الرجيم. بسم الله الرحمن الرحيم. مثل الذين اتخذوا من دون الله أولياء كمثل العنكبوت اتخذت بيتا وإن أوهن البيوت لبيت العنكبوت لو كانوا يعلمون. إن الله يعلم ما يدعون من دونه من شيء وهو العزيز الحكيم. وتلك الأمثال نضربها للناس وما يعقلها إلا العالمون. خلق الله السماوات والأرض بالحق إن في ذلك لآية للمؤمنين. اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. ولا تجادلوا أهل الكتاب إلا بالتي هي أحسن إلا الذين ظلموا منهم وقولوا آمنا بالذي أنزل إلينا وأنزل إليكم وإلهنا وإلهكم واحد ونحن له مسلمون. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وآله وأصحابه وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا. الله تبارڪ و تعالي قرآن شريف ۾ ڪيترائي مثال بيان فرمايا آهن. الله سائين فرمائي ٿو، مثال اسان بيان ڪيون ٿا ماڻهن جي لاء ۽ نٿا سمجهن اهي مگر ڄاڻ وارا، عقل وارا. جن کي عقل آ، ڄاڻ آهي، اهي انهن مثالن کي سمجهن ٿا، انهن مان استفادو ڪن ٿا. ٻيا ماڻهو اهڙا آهن جيڪي انهن مثالن تي اعتراض ڪن ٿا. مثالن تي وري اعتراض ڪن ٿا. الله تبارڪ و تعالي انهن جو به جواب ذڪر فرمايو آهي، ان الله لا يستحي ان يضرب مثلا ما بعوضة فما فوقها فاما الذين آمنوا فيعلمون انه الحق من ربهم واما الذين كفروا فيقولون ماذا اراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به الا الفاسقين. الله تبارڪ و تعالي فرمائي ٿو قرآن شريف ۾ مون کي جيڪو مثال بيان ڪرڻو آهي اهو مان بيان ڪندس، مون کي ڪنهن باري ۾ ڪو حجاب ناهي. ماڻهو کي حجاب ڪري ڪو ماڻهو ڪا ڳالهه ڇپائيندو آ، لڪائيندو آ. رب تبارڪ و تعاليٰ اهڙي قسم جي ڪمزوري کان پاڪ آ. اها ته هڪڙي ضعف آ، ڪمزوري آ. اها ڪمزوري کان الله سين ته هر ڪمزوري کان پاڪ آ. جهڙي به ڪمزوري آ، الله ضعف کان، ڪمزوري کان، هر قسم جي عيب کان، هر قسم جي نقص کان پاڪ آ. الله جي ذات هر شيء کان پاڪ آهي. هر اها شيء جيڪا ضعف سان تعلق رکي ٿي، ڪمزوري سان تعلق رکي ٿي ۽ اها شيء الله جي شان جي مطابق ناهي، الله سين هر انهي هر قسم جي ڳالهه کان پاڪ آهي. هڪڙي ويچاري جيئن چيو آهي، اي برطرز خيال و قياس و گمان و وهم، اي برطرز خيال و قياس و گمان و وهم، ما همچنان در اول وصفيت ما دئيم. اي الله اها ذات آ برتر آهي خيال کئون، قياس کئون، گمان کئون، وهم کئون. انسان جيڪا به وهم ۾ خيال ۾ ڳالهه آڻي ٿو ته رب ههڙو هوندو، رب ههڙو هوندو. رب ههڙو هوندو، الله سائين ان کان وڌيڪ آ، مٿي آ. اي برتر خيال، قياس، گمان، وهم، جيڪو به خيال، قياس، گمان، وهم اسان جي ذهن ۾ اچي ٿو، ان کان الله سائين مٿي آ. ۽ قرآن شريف ۾ الله تبارڪ و تعاليٰ اها ڳالهه هڪڙي آيت سڳوري ۾ واضح ڪئي آ، فرمائين، ليس ڪمثله شيء وهو السميع البصير، الله جي مثال ڪائي به شيء ناهي. سميع بصير آهي، ٻڌي ٿو، ڏسي ٿو، حاضر آ، ناظر آ، سڀ ڪجهه آ، ليڪن اهو الله توهان سان گڏ آ، ليڪن اهو توهان کي مثال اهڙو ڪونهي جو توهان اهو مثال ذهن ۾ رکي ڪري پوء رب جي توهان معرفت ڪيو، ناهي. الله سائين انهن سڀني مثالن کان پاڪ آ، مٿي آ. الله تبارڪ و تعاليٰ فرمائي ٿو، مثال انهن جو جن ورتو الله کان سواء ڪو پنهنجو حمايتي، الله کان سواء ٻئي ڪنهن کي حمايتي سمجهن ٿا، ٻئي ڪنهن کي مافوق الاسباب مشڪل ڪشا سمجهن ٿا، حاجت روا سمجهن ٿا. الله سائين فرمائي ٿو، ان جو مثال ڇا آهي؟ فرمائي ان جو مثال ائين آهي ڪمثل العنڪبوت، جيئن هجي مڪڙي هجي، ڪوريڙو هجي، جيئن ڪوريڙو هوندو آهي، ان جي ڄاري هوندي آ، اتخذت بيتا، اهو ٺاهيندو آ پنهنجو گهر رڪن ۾، رڪن العنڪبوت ان کي چوندا آهن، گهر پنهنجو ڪوٺن جي ڪنڊن ۾ اهو ٺاهيندو آ، ڄارو هڻندو آ، اهو پاڻ کي محفوظ سمجهندو آ، اها ئي ان جي هڪڙي خاص مقام ۽ جڳهه هوندي آ. فرمائي ان جو حشر ڪهڙو آ، ڪا هوا اچيس، پاڻي ٿورو لڳيس يا ڪنهن ماڻهوء جو پلئه لڳي وڃيس، ختم. ان اوهن البيوت لبيت العنڪبوت جيڪي به گهر آهن، گهر توهان ڏسو گهر هر ماڻهوء کي به گهر کپي، اهو بنيادي ماڻهوء جو هڪڙو حق آ. الله تبارڪ وتعاليٰ ان کي به گهر ڏئي ٿو. سواء ان جي ته اهو ماڻهو پاڻ کي بي گهر ڪري. الله جي طرفان ان جي لاء اهو انتظام آهي. کاڌي پيتي جو به انتظام آهي. جيئن اچي ٿو حديث شريف ۾ ته ٻار خبر آهي توکي ما حق الله علي العباد وما حق العباد علي الله، توکي خبر آهي ته الله تي ماڻهن جو حق ڇا آهي ۽ ماڻهن تي الله جو حق ڇا آهي، خبر اٿئي؟ چوندي الله ٿو ڄاڻي، الله جو رسول ڄاڻي ٿو، مون کي ڪهڙي خبر آهي. ان ۾ حق الله تي ٻانهن جو اهو آهي ته انهن کي اهڙي هڪڙي جڳهه ڏي، بيت يسڪنه، جنهن ۾ اهو رهي، بيت يسڪنه، جنهن ۾ اهو سڪونت ڪري رهي، اهو گهر جهوپڙي هجي، اهو گهر خيمو هجي، اهو گهر بنگلو هجي، اهو گهر ڪچو هجي يا پڪو هجي، جهڙو به جيڪو جنهن جو نصيب هوندو آهي، النصيب يصيب، نصيب ان کي پهچندو آهي، الله تبارڪ و تعاليٰ اهو لکي ڇڏيندو آهي، الله جي مرضي آهي ڪنهن کي ڪهڙو، ڪنهن کي ڪهڙو گهر ڏنئي، ڪنهن کي ڪهڙو، جيڪو به مطلب گهر، في الجمله، في الجمله گهر سڀني کي، جيئن اچي ٿو حضرت. آدم عليه السلام عرض ڪيو ته يا رب لولا سويت بين عبادڪ، يا رب لولا سويت بين عبادڪ، اي رب تون پنهنجي ٻارن سڀني کي برابر نه ڪيو، ڀلا برابر هجن ها سڀ، الله جي مرضي آهي، الله سائين نه ڪيو، فرمائين مان اهو نه ڪيو آهي، اهو امتحان آهي هڪڙو، جيئن مان ڏسان ته ماڻهو منهنجو شڪر ڪن ٿا يا ناشڪري ڪن ٿا، برابر هجن ها پوء اهڙي قسم جو اهو تقاضو ئي ختم ٿي وڃي ها نه، تنهن جي ڪري الله تبارڪ و تعاليٰ انهن ۾ اهي درجات رکيا آهن، ڪي گهٽ آهن ڪي وڌ آهن ۽ ڪي غريب آهن ته ڪي آسودا آهن، ڪي بيمار آهن ته ڪي تندرست آهن، ڪي حاڪم آهن ته ڪي محڪوم آهن. مطلب اهي سڀ جيڪي به ڪيفيات آهن اهي الله تبارڪ و تعاليٰ جي طرفون هڪڙو امتحان آهي ۽ آزمائش آهي ۽ ان جي هڪڙو حڪمت آهي رب جي پنهنجي حڪمت سان رب تبارڪ و تعاليٰ پوري ڪائنات خلقي آهي ۽ الله سائين پنهنجي ان حڪمت جو علم جيڪو آهي انسان کي جزوي طور سان عطا فرمايو آهي، ڪلي علم ڪنهن کي به ڪونهي. ڪير به هجي، چاهي نبي هجي، چاهي ولي هجي، عالم هجي يا ڪير به هجي، ڪنهن کي به علم فلاسفر هجي، ان کي علم ڪونهي، اهو جزوي طور علم آهي. اها ڳالهه به قرآن شريف ۾ الله تبارڪ و تعاليٰ ذڪر فرمائي آهي ته جزوي علم آهي، مڪمل علم ناهي. مڪمل علم صرف ڪنهن کي آهي؟ رب جي ذات کي آهي، ٻئي ڪنهن کي به ناهي. ڏسو حضرت موسيٰ عليه السلام جو واقعو مشهور آهي. هڪڙي ماڻهوء جڏهن پڇيس ته هتي ڌرتيء ۾ ڪير وڏو عالم آهي؟ چيائين ته مان آهيان. حديث شريف يا بخاري شريف ۾ اچي ٿو. چيائين نه ائين ناهي. الله جي طرفان حڪم آيو جو نه ائين ناهي، ائين نه چئو. چئو ته الله اعلم والله اعلم، الله وڌيڪ ڄاڻي ٿو، مون کي ڪا خبر ناهي. هي وڏو قصو آهي هڪڙو. بهرحال مطلب اهو الله ڄاڻي ٿو وڌيڪ. الله سائين نبين کي به علم ڏنو آهي پنهنجي آهر. انهن پنهنجي علم مان حضرت خضر عليه السلام ان کي مثال ڏئي ٻڌائي ٿو چي تنهنجي ۽ منهنجي علم جو مثال ائين آهي جيئن هڪڙي پکي هجي هڪڙو پکي ويٺو اچي انهي ٻيڙي تي جنهن ٻيڙي تي حضرت خضر عليه السلام حضرت موسيٰ عليه السلام چڙهيا انهي جي ڪناري تي هڪڙو پکي اچي ويٺو اهو سمنڊ مان چهنب ٻوڙي ۽ پيئي پيو پاڻي. حضرت خضر چيس ته موسيٰ ڏي حوال، هي پاڻي ڏس ڪيترو کوٽايو هن. چيائين ڇا کوٽايائين؟ درياهه کي ڇا کوٽائيندو؟ چيائين الله جي رب تبارڪ و تعاليٰ جي علم جي مقابلي ۾ تنهنجو ۽ اسان جو علم اهڙو اٿئي. ان جي حالت اها اٿئي بس ان چهنب جيتري. ته الله جو علم وڏو آهي، وسيع آهي. الله سائين ماڻهن کي پنهنجي انداز ۾ رکيو آهي، رب جي مرضي آهي. ان ۾ درجات رکيا اٿئي، ڪي گهٽ ڪي وڌ، الله جي مرضي آهي بس الله ڄاڻي ٿو. الله سائين قرآن شريف ۾ فرمايو لو يشاء الله لجعل الناس امة واحدة لجعل الناس جميعا ائين فرمايو اٿئي ٻٽن جاين تي، ليڪن الله گهري ها ته سڀني کي هڪڙو ئي هڪڙي امت ڪري ڇڏي ها، امة واحدة هڪڙي امت ڪري ڇڏي ها، مرضي هئي رب جي ائين نه ڪيو اٿئي، هڪڙي امت ناهي. ڪي ڪهڙا آهن، ڪي ڪهڙا آهن، ڪي فرمانبردار آهن، ڪي نافرمان آهن، ڪي شڪر گذار آهن، ڪي ناشڪر آهن، ڪي ڪي ڪيئن آهن، ڪي ڪيئن آهن، سڀ مختلف قسم جا ماڻهو آهن. هر ڪو ماڻهو پنهنجي پنهنجي الله تبارڪ و تعاليٰ وٽ جيئن حضرت جن فرمائيندا هئا ٿورڙي ۾ ٿورڙو به ڪو ڪم جيڪو الله جي رضا جو باعث هجي ان کي ماڻهو ٿورو نه سمجهي. ٿورڙي ۾ ٿورڙو ڪم جنهن ۾ الله سائين ناراض هجي ان کي ماڻهو ٿورو نه سمجهي. بس اها هڪڙي خاص اهم ڳالهه آهي. ڇو ته اهي به احاديث پاڪ کان ورتل اهي بزرگن جا جيڪي اقوال هوندا آهن اهي به احاديث پاڪ جو هڪڙو خلاصو هوندا آهن يا قرآن شريف جي آيات جو خلاصو هوندا آهن پنهنجي طرفون نه چوندا آهن. الله جو ولي ان کي چئبو آهي جيڪو پنهنجي ڳالهه نه ڪري هو ڳالهه ڪندو الله جي الله جي رسول جي. هن سائين اٿ ڏسو نه حديث شريف ۾ اچي ٿو ته هڪڙو روايت ۾ اچي ٿو هڪڙو ماڻهو هيو ٿورڙي ڳالهه ڏسو هڪڙي معنيٰ هڪڙو ماڻهو هيو ڏسئين رستي ۾ هڪڙا ڪنڊا پيا آهن. اها به روايت آهي. رستي ۾ ڪنڊا پيا هئا هڪڙا. انهيء ڇا ڪيو جو ڪنڊا پري ڪري رستو صاف ڪيائين. ها رستو صاف ڪيائين. اچي ٿو روايت ۾ فشڪر الله فشڪر الله له پوء الله سائين ان جو اهو عمل قبول ڪيو فادخله الجنه. او ڪما قال النبي صلي الله عليه وسلم پوء ان کي الله تبارڪ و تعالي جنت ڏئي ڇڏي صرف انهي عمل جي ڪري معنيٰ ٿورڙو هڪڙو عمل نيت ان جي سٺي اها هئي ڪنهن ماڻهوء کي تڪليف اذيت نه پهچي ڪنهن ماڻهوء کي تڪليف اذيت نه پهچي يعني اهو هڪڙو نظريو آهي اسلامي نظريو آهي ديني نظريو آهي ٻئي کي تڪليف پنهنجي مفاد جي لاء ٻئي کي ايذائجي ٻئي کي تڪليف ڏجي جي چوندا آهن جيري جي لاء ٻڪري ڪاٽجي. مون کي ته جگر جو ٽڪرو ملي ٻڪري وڃي گهر جي تري ۾ پئي بس جان ڇٽي. اسان جي هتي شهر جي ڀرسان هتي ميربر هوندا ها اڳي ٻڌون ٿا ڳالهيون اسان جي ان سانڀر کان اڳي جي ڳالهه آهي هتي مڇي ماري پوء انهن مان اندرون انهن جون ڪڍندا هيا اندرون ميربرن کي خبر اٿو هتو وارن کي اندرون ڪڍندا ها انهن جي چرٻي چرٻي ڪڍي وري جائيندا ها مڇي وري اها ڦٿڪندڙ اڇلي ڇڏين. جان ڇٽي بس. او سالن جا سال وري مڇيء جو هتي نالو نشان ئي گم ٿي ويو اسان جي هن ڍنڍ مان. اهڙي طرح سان ائين ڪندا ها. وري پکي به ائين ئي. پکين کي پٽي وري انهن جا پر پٽي اهي پر وڪڻن وري پکي تي اڇلي ڇڏين. وٺڻ وارو ئي نه ڪوئي. هاڻي ته اڄڪلهه وري حالات ٻيا آهن هر شيء کپي ٿي وڃي. هاڻي ته جيڪو ڪچرو آهي ماڻهو ميڙي اهو به کپائي ٿا وڃن. هاڻي هي دور وري ٻيو آهي. اهو اڳيون دور جيڪو اهو ٻيو هو. ان ۾ اتصالات نه هيو. ۽ ان ۾ ٽريولنگ جو مسئلو سسٽم نه هيو ان کان ماڻهو ڪنهن ٻئي هنڌ پهچي نه پيو سگهي هاڻي ته ڪنهن شيء کي محفوظ ماڻهو ڪري سگهي ٿو ٽريول ڪري سگهي ٿو حفاظت ڪري سگهي ٿو هاڻي ته دور ٻيو آهي اڳي دور جي ڳالهه ٻڌايان ٿو نه ته نه جو اهو اڳ شيء ئي ختم ان جو وجود ئي ختم ٿي ويو بس ايڏو نقصان پهچي ويو ڪيترا سالن جا سال اهو سلسلو هليو هاڻي مڙئي ٿوري گهڻي وري ائين ان ۾ آبادي ان علائقي ۾ ٿوري گهڻي ٿئي ٿي نه ته اڳ ته ائين نه هئي. اهي سمجهو اهي 50 60 سال اهي بلڪل بلاڪنگ ٿي وئي 50 60 سال بلاڪنگ ٿي وئي بلڪل صفا ٽپ بند اهڙي طرح مطلب ٿيندو رهي ٿو الله تبارڪ و تعاليٰ وٽ ڪنهن به شيء جو اها شايد جانور هجي يا انسان انسان ته اشرف المخلوقات آهي نه. انسان ته وڏي شيء آهي. الله سائين ڪنهن جي جانور جي اذيت کي به معاف نٿو ڪري. ڪو ماڻهو ڪنهن جانور کي ايذائي، ماڻهن کي ايذائي، ماڻهن کي وٺي ايذائجن ڇو ته اسان جي مفاد جي لاء ماڻهو استعمال ٿين، انهن کي ايذائي، انهن کي ديني دنوي نقصان پهچائي، ان جو مالي نقصان، ان کي جاني نقصان، ان جو علمي نقصان پهچائي، اهو ڪو ڪهڙي آ؟ اهو دين آ، اهو اسلام آ؟ قطعي ناهي. اهي بي ديني آ. اهي اسلام جي خلاف آ، دين جي خلاف آ، الله جي رضا جي خلاف آ. الله سائين پاڻ فرمائي ٿو قرآن شريف ۾. فرمائين جيڪي به ماڻهو الله کان سواء ٻين کي پنهنجو حمايتي مددگار سمجهن ٿا، فرمائن ٿا اهو ائين سمجهو ڪوريڙي جو گهر آهي هڪڙو بس. ڪوريڙو گهر ٺاهيندو اهو ڊهي ويندو. هوا سان به ڊهي ويندو، پاڻي سان به ڊهي ويندو، ڪنهن پلو سان به ڊهي ويندو. ان اوهن البيوت لبيت العنڪبوت لو ڪانوا يعلمون دنيا ۾ ڪمزور ترين گهر جيڪو آهي عنڪبوت جو آهي جيڪڏهن ڄاڻن. ڪمزور ترين گهر. ڪمزور ترين گهر اهو آهي. مان عرض ڪيان پيو ته الله تبارڪ و تعالي فرمائي ٿو حضرت معاذ بن جبل کي ما حق ما حق الله علي العباد وما حق العباد علي الله الله جو حق ڇا آهي ماڻهن جو حق ڇا آهي چيسين الله الله جو رسول ٿو ڄاڻي اسان کي خبر ناهي چي ماڻهن الله تي حق اهو آهي ته ان کي بيت يسڪنه و ثوب يواري عورته جلف الخبز و جلف الخبز ماني جو ٽڪرو هجيس رکي ماني بس اي خبز بلا ادام لکيس ٿو اي خبز بلا ادام خبز هجي بلا ادام ادام به نه هجيس يعني گنڌڻ ڪو نه هجيس صرف خبز بس ڪافي آ اها ايترو حق آهي اهو ۽ الله الله جو حق ڇا آهي الله تبارڪ و تعالي جو حق اهو آهي جو الله سان ڪنهن کي ذات ۾ صفات ۾ ڪنهن کي شريڪ نه ڪري خلاص بس اهو حق آهي. اهو حق آ. الله جو حق اهو آ جو الله جي ذات ۾، الله جي صفات ۾ ماڻهو ڪنهن کي به شريڪ نه ڪري، چاهي اهو الله جو رسول هجي. جيئن يهودين ڪيو، انهن الله جي ذات ۾ انهن پنهنجي نبين سڳورن کي شريڪ ڪيو. عيسائين ائين ڪيو، غلط آ اهو. الله تبارڪ و تعاليٰ انهن سڀني جي ترديد ڪئي ئي ناهي. ذات ۾، صفات ۾ ڪوئي به شريڪ ناهي. نبي ته نبي آ، ان جو ته اعليٰ مقام آ، پر ان کان پوء جيڪي صحابه ڪرام، اولياء الله، الله سان ذات صفات ۾ انهن کي شريڪ ڪرڻ، اهڙي قسم جو نظريو، عقيدو، اهڙا عمل، اهڙو اهڙي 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 تربيت اها بلڪل غلط بلڪل غلط. بزرگ جيڪي آهن اهي تربيت اها ڏيندا آهن ته معنيٰ جڏهن توهان محمد رسول الله ذڪر ڪندي چئو محمد رسول الله چئو ته چئو ته محمد الله جو رسول آ اهو اسان جو مرشد ۽ رهبر اسان جو اهو آ بس خلاص ٻئي پاسي ڏي انهن کي متوجه نه ڪيو. انهن ماڻهن کي ٻئي پاسي ڏي متوجه نه ڪيو، بس الله جي رسول ڏي الله ڏي متوجه ڪيو. الله ڏي متوجه ڪيو، توجه الي الله. ڇو ته الله ۽ الله جو رسول انهن جي ٻنهي جي اطاعت مترادف آ. الله سائين قرآن شريف ۾ اها ڳالهه ذڪر فرمائي، من يطع الرسول فقد اطاع الله ومن تولي فما ارسلناک عليهم حفيظا. جنهن الله جي رسول جي اطاعت ڪئي ان الله جي اطاعت ڪئي. الله جو رسول هڪ ٻي شيء آهي، ان جو وڏو مقام آهي، وڏو مرتبو آهي ۽ ان کان بعد بهرحال ثم وثم جيئن حضور صلي الله عليه وسلم جن پنهنجي دور کي خير القرون فرمايو، الله جو رسول جو دور خير، اوڙو دور ٻيو ٿيندو ڇا؟ ٻيو ٿيندو ٻيو نمبر ٿيندو نه، ٽيون هوندو اهو ٽيون نمبر هوندو نه، پوء وري صحابه ڪرام جو دور ان کي به حضور صلي الله عليه وسلم خير سان ملقب فرمايو، اهو به خير آهي. ان کان بعد ٽئين دور کي به خير سان ملقب فرمايائون. معنيٰ ايستائين اهي اثرات رهندا. ان کان بعد فرمايائون ثم يفشو الڪذب پوء ڪوڙ هوندو. انهيء دور ۾ معنيٰ اهو پراڻو دور جيڪو گذري ويو اڄ کان سوين هزارين سال اڳي اهو حال آهي. تنهنڪري ڪوڙ ۽ سچ جو اختلاط اهو رهندو. اهو ماڻهو پاڻ کي ان جي تميز ڪرڻي پوندي ته ڪوڙ ڇا آهي، سچ ڇا آهي. اهو ماڻهوء جي مٿون جي ذميداري آهي. هر هڪ ماڻهو جو اهو ذمو آهي ان جو سمجهي. الله تبارڪ و تعاليٰ فرمائي ٿو، ان الله يعلم ما يدعون من دونه من شيء الله سائين ڄاڻي ٿو جنهن کي سڏين ٿا الله کان سواء. الله کان سواء جي ماڻهو ٻين ڏي متوجه ٿين ٿا ۽ جيڪي ماڻهو انهن جي دل ۾ اهڙي قسم جا نظريات داخل ڪن ٿا ۽ ماڻهن جي ان ذهن کي ڦيرائين ٿا اهو سڀ الله کي خبر آهي. وهو العزيز الحڪيم اهو زبردست حڪمت وارو آهي. الله سائين حڪمت وارو آهي. وتلک الامثال نضربها للناس هي مثال اسان بيان ٿا ڪيون ماڻهن جي لاء وما يعقلها الا العالمون نه ٿا ان کي سمجهن مگر جيڪي ڄاڻ وارا آهن. خلق الله السماوات والارض بالحق الله سائين پيدا ڪيو آهي آسمان ۽ زمين حق سان ان في ذلک لآية للمؤمنين ان ۾ نشانيون آهن ايمان وارن جي لاء. اي نبي تون پڙهي ٻڌاء انهن کي، ما اوحي اليک جيڪو تو ڏي وحي ٿئي ٿو انهن کي پڙهي ٻڌاء. ڪتاب، نماز کي قائم ڪر. ان الصلوة تنهي عن الفحشاء والمنڪر نماز اها روڪي ٿي بڇڙائي کان، بي حيائي کان. ولذڪر الله اڪبر الله جو ذڪر به تمام وڏو آهي. والله يعلم ما تصنعون الله ڄاڻي ٿو توهان جيڪو ڪيو ٿا. الله جو ذڪر وڏو آهي معنيٰ الله سائين جيڪو ذڪر ٻانهي جو ڪري ٿو اهو وڏو آهي يا ماڻهو جيڪو الله جو ذڪر ڪري ٿو اهو وڏو آهي. ڇو ته قرآن شريف ۾ الله سائين اها ڳالهه به ذڪر فرمائي آهي فاذڪروني اذڪرڪم توهان مون کي ياد ڪيو ته مان توهان کي ياد ڪيان. ولذڪر الله اڪبر يعني الله جو ذڪر وڏو الله سائين ٻانهي کي ياد ڪري ته وڏي ڳالهه آهي نه اها تمام. اها حديث شريف ۾ ان جي وضاحت اچي ٿي. حديث شريف ۾ ان جي وضاحت اچي ٿي، انا معه اذا ذڪرني، الله سائين فرمائي ٿو مان ان سان گڏ آهيان جڏهن مون کي ياد ٿو ڪري. ان ذڪرني في نفسي ذڪرته في نفسي، جيڪڏهن مون کي دل ۾ ياد ٿو ڪري ته مان ان کي پنهنجي دل ۾ ياد ٿو ڪيان. الله پنهنجي جيء ۾ ان کي ياد ٿو ڪري. ان ذڪرني في ملئ ذڪرته في ملئ خيرا منه، جيڪڏهن مون کي ڪنهن مجلس ۾ ياد ٿو ڪري ته مان ان کي بهترين مجلس ۾ ياد ٿو ڪيان. اها مجلس ڇا جي آهي؟ ملائڪن مقربن جي مجلس آهي. ملأ اعليٰ جي ملائڪن جي مجلس آهي، جنهن کي احاديث شريف ۾ اها ڳالهه ثابت آهي. اتي الله تبارڪ و تعاليٰ انهن جي جو ذڪر فرمائي ٿو جيڪي الله کي ياد ڪن ٿا، الله جو ذڪر ڪن ٿا. الله سائين فرمائي ٿو ولذڪر الله اڪبر، الله جو ذڪر تمام وڏو آهي. معنيٰ اها نماز به الله جي ذڪر جي لاء آهي. اقم الصلاة لذڪري، نماز جو مقصد به ڇا آهي؟ الله جو ذڪر، الله ڏي توجه، الله جي ذات جو لحاظ ۽ ان جي سامهون خشوع، خضوع، اها ئي نماز جيڪا آهي ماڻهو جي لاء مفيد آهي. نماز ته گهڻي نماز آهي. هڪڙي نماز ته ماڻهو جي لاء ويل آهي. فرمائن ٿا ويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. ويل آهي انهن نمازين جي لاء. ويل آهي معنيٰ هڪڙي نماز معنيٰ ويل به آهي. الله سائين رحم ڪري پناهه ۾ رکي. معنيٰ ويل آهي مصلين جي لاء. معنيٰ هڪڙو ساڳ نماز تمام وڏي ۾ وڏو عمل آهي. دين ۾ ڪلمي کان بعد وڏي ۾ وڏو جيڪو عمل آهي اها نماز آهي. هاڻي توهان سوچجو هڪڙي ڳالهه مان ڳالهه هڪڙي پوائنٽ ٻڌايانو ٿو. معنيٰ وڏي ۾ وڏي ڳالهه ڇا آهي؟ نماز آهي. ته نماز ڪڏهن صحيح به آهي ڪڏهن خراب به آهي نه. باقي ٻيا جيڪي عمل آهن سڀ ڀلا ئي ڀلا آهن بس. هي ڪو طريقو آهي. هي ڪا تعليم آهي. هي ڪا تربيت آهي. ٻيا جيڪي به سڀ ڀلا آهن. الله سائين چئي ٿو نماز ئي اها ڪڏهن ويل بڻبي آهي ماڻهن جي لاء. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون معنيٰ هر هڪ ڳالهه کي ٿورو ڏسڻو آهي سوچڻو آهي. نماز جي لاء ايتري تفڪر جي ضرورت آهي ته نماز توهان انهي طريقي سان پڙهو جنهن طريقي سان الله الله جي رسول پڙهي آهي ٻڌائي آهي. فرمائي صلو ڪما رايتموني اصلي نماز ائين پڙهو جيئن ڏسو ٿا مون کي مان نماز ٿو پڙهان توهان کي به نماز ائين پڙهڻي آهي. معنيٰ حضور پاڪ صلي الله عليه وسلم جن جي نماز جهڙي نماز ماڻهو ڪوشش ڪندو اوڙي ته نماز ماڻهو نه پڙهي سگهندو پر ڪوشش ارادو ڇو ته انما الاعمال بالنيات پاڻ صلي الله عليه وسلم جن فرمائن ٿا اعمال جو دارو مدار ڇا آهي نيات سان آهي ماڻهو نيت ڪندو الله سائين ان کي نيت نيت ته هڪڙي دل جو عمل آهي ظاهري نه جيڪا جيڪا رياء ٿيندو آهي سمعت ٿيندي آهي ها نه سائين جيڪا خرابي ٿيندي آهي اها ڇا ۾ ٿيندي آهي ظاهر ۾ ٿيندي آهي باطن ۾ نه هوندي آهي باطن جيڪڏهن صحيح آهي ته بس صحيح آهي هڪڙي شيء باطن ۾ اچي وئي ان ۾ رياء ٿيندو ئي ڪونه ان ۾ رياء ٿيندو ئي نه نه باطن ۾ ڪهڙو رياء آهي ڪلمو ماڻهو دل سان پڙهندو الله جي وحدانيت کي مڃيندو حضور پاڪ صلي الله عليه وسلم جي رسالت کي مڃيندو دل سان مڃيندو دل ۾ خشوع خضوع هوندو بس خلاص ڪافي آهي الله تبارڪ و تعالي نماز جهڙي عمل جي لاء فرمائي ٿو، اقم الصلوة لذڪري، ان الصلوة تنهي عن الفحشاء والمنڪر، نماز روڪي ٿي بڇڙائي کان، بي حيائي کان. مفسرين ڪرام چون ٿا ته نماز جي روڪڻ جو ئي معنيٰ اها آهي ته نماز هڪڙو علاج آهي، بيمار آهي، مرض آهي، مرض جي لاء جيئن علاج ٿيندو آهي، پوء ڪنهن جو مرض مهيني ۾ ڇٽي، ڪنهن جو سال ۾ ڇٽي، معنيٰ نماز ماڻهو پڙهندو پابندي سان. نماز پابندي سان پڙهندو يعني آداب سان پڙهندو جيڪي آداب حضور پاڪ صلي الله عليه وسلم جن سيکاريا ٻڌايا صحابه ڪرام ڪري ڏيکاريا ۽ انهي طريقي سان جيڪڏهن نماز پڙهندو رهندو ته اها نماز ان جي لاء مفيد ٿيندي ۽ ان کي ان جي هر قسم جي مرض جو علاج ٿيندو. روحاني جسماني امراض جو علاج نماز آهي ۽ ان کي فائدو ملندو جيئن حضرت سيدنا فاروق اعظم فرمائي ٿو من ضيع الصلاة فهو لما سواها اضيع جيڪو دين جي ان نماز واري ڪم کي وڃائي ٿو ٻي سڀني شين کي ڊاهيندو پڪي ڳالهه آهي توهان اڳ ۾ اهو ڏسو ته نماز کي ڊاهي ٿو يا بچائي ٿو اها به يعني هڪڙو ساڳي وقت هڪڙو ٽيسٽ به آهي هڪڙو معيار به آهي توهان کي ڪنهن کي معيار ڏسڻو آهي ته معيار ڏسو نماز جو. توهان واچ ڪيو، 40 ڏينهن ان جي نماز ڏسو، جي صحيح آهي ته صحيح آهي، پر جي 40 ڏينهن نماز ڏسي نه ٿا سگهوس ته توهان ان جي لاء ڪا به رمارڪس نه ڏيو، توهان ان جي لاء ڪا به پنهنجي انديو نه ڏيو، ڪو بس چپ ڪري رهو، خالق الله عالم بالصواب، الله ڄاڻي ٿو ڪيئن، پنهنجي طرفون توهان ٺوڪي چئي ڇڏيو ته ههڙو آهي، ههڙو آهي، ههڙو آهي نه چئو. الله سائين فرمائي ٿو لا تجادلوا اهل الڪتاب الا بالتي احسن، توهان مجادلو نه ڪيو اهل ڪتاب سان مگر جيڪو احسن، الله تبارڪ وتعالي صحيح مجادلي جي توفيق عطا فرمائي. الحمد لله رب العالمين صلي الله.